بابا جئي جهوليلال. جئي جهوليلال. ڪير آهين پٽ؟ بابا پٽ نه آهيان توهان جو. پٽ ائين پٽ چئبو آ. اڇا ڏي خبر ڪيئن اچڻ ٿيو آ؟ بابا ٻڌو آ توهان پڇائو ڇا ڪندا آهيو؟ ڪو ڌاڳو واڳو ڏيندا آهيو؟ ها پٽ، پڇا ڪندو آهيان، ڌاڳو به ڏيندو آهيان. ڏي خبر ڇا ٿيو اٿئي توکي؟ ڇا جو ڌاڳو کپئي؟ نه بابا، پتنگ اڏائڻ لاء کپي. ڇا؟ پتنگ اڏائڻ لاء ڌاڳو کپئي؟ پتنگ اڏائڻ لاء ڌاڳو توکي مان ڏيان؟ ڇو، پتنگ آهي تو وٽ؟ ها بابا آهي نه. انهيء ڏينهن اڏندي اڏندي پاڙي ۾ ڪٽجي ڪري اسان جي گهر اچي ويو ته کڻي ورتم اهو ئي پتنگ. اڇا ته ڦوڪٽ جو پتنگ ملي ته توکي ڌاڳو به ڦوڪٽ جو کپئي. معنيٰ توکي هلندي هلندي پئجامو ڪنهن رستي تي ملي وڃي ته اڳٺ به ڦوڪٽ ۾ گهرڻ ايندي. هان؟ بابا بابا هي لٺ ڇا جي رکي اٿو توهان پنهنجي پاسي ۾؟ پٽ هن تي مان هلندو آهيان. ڇا؟ لٺ تي هلندا آهيو؟ ڀڳوان هيڏا روڊ هيڏا رستا ڪنهن جي لاء ٺاهيا آهن باقي پٽ لٺ تي هلندو آهيان معنيٰ هن کي جهلي ڪري هلندو آهيان مان هلي نه سگهندو آهيان نه پيرن ۾ سور ٿيندو آهي ڇا توهان پاڻ هلي نه سگهندا آهيو ۽ ماڻهن کي پڇا ڏيندا آهيو ڇا ڪيان پٽ ڪرمن جو کيل آ بابا بابا هڪ ٻيڙي ڏيو نه ٻيڙي پٽ ڇو ٿو مذاق ڪرين هن عمر ۾؟ مان توکي ڇا ٻيڙي پيئڻ وارو ماڻهو ٿو لڳان؟ بابا بڇيٽ جي ٻيڙي ٿو گهرايانء. منهنجي بڇيٽ جي ٻيڙي ٽٽي پئي آهي تنهن جي ڪري توهان کان ٿو گهران. ڇا؟ نه سڌرندي؟ بابا ٻڌو آهي توهان ماڻهن کي دوا دارو ڏئي ڪري ٺيڪ ڪندا آهيو. ها پٽ ڇا ٿيو اٿئي توکي؟ نه بابا ڪجهه ٿيو ناهي. مان چوان پيو حالي دارون ڏئي ڇڏيو هان. پوء دوا جڏهن ضرورت پئي ته وٺڻ اچي ويندوسانو. لکن نا لت جا پاء ٻڌائين، دارون کپئي هينئر. بابا، توهان ڪجهه وڪڻيندا به آهيو ڇا؟ نه پٽ، مان ڇا وڪڻيندم هن عمر ۾. ته بابا، هيڏا پئسا توهان جي پاسي ۾ ڪيئن پيا آهن؟ پٽ، جيڪي پڇا ڪرائڻ ايندا آهن نه، اهي چوريء ڪري پئسا ڏئي ويندا آهن، جي نه وٺندو آهيان ته هتي رکي هلي ويندا آهن. ڇا؟ چوريء پئسا ڏئي وڃن. ماڻهو به چريا آهن، عقل ٿوري اٿن، پئسن جو قدر ٿوري اٿن، ائين اڇلي هليا ٿا وڃن پئسا. ڏيو بابا توهان کي ضرورت ناهي ته مان ته کڻي ايندم، مان ته کڻي ايندم. اڙي رک اتي رک، پاڻ ته رکي ڪانه ٿو پئسا، وري هي به کڻي هليو ٿو وڃي.